الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ مرچی سورۃ الملک ءِ فضیلت سرا گپ جنیں کہ آئی فضیلت چی ایں اور کجام وہدا آ وانگ بہ بی بہتر ایں۔ تو سورۃ الملک ءِ فضیلت بارہا بازیں حدیثے اتکا، لہتے ضعیف آں، لہتے صحیح آں، اور ہمے وڑا لہتے مرفوع آں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند ءَ ثابت آں، لہتے موقوف آں۔ اور ما کوشش کنیں کہ صحیح تریں حدیثے بیان بکنیں اور آئی بارہا گپ بجنیں کہ سورۃ الملک ءِ فضیلت چی ایں اور کجام وہدا مردمے بوانی۔ اولی حدیث کہ ما پیش کنیں، آ ابی ہریرہ رضی اللہ عنہ ءِ روایت ایں کہ ترمذی، ابو داؤد، ابن ماجہ ءَ آورتا اور ترمذی ءَ ہم صحیح کتا اور شیخ البانی رحمہ اللہ ہم صحیح کتا، شیخ الاسلام ابن تیمیہ وتی مجموع فتاوی تہا ہم آ صحیح کتا۔ آ حدیث چو اے وڑا ایں، عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال، ابو ہریرہ رضی اللہ عنہ گوشی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ان سورة من القرآن 30 آیة، بے شک کہ یک سورتے چہ قرآن پاک ءَ کہ 30 آیات ایں، شفعت لرجل حتی غفر له، آئی یک مردمے ءِ سفارش کت ہما وہدا کہ آئی گناہ بخشگ بوتاں، وهي سورة تبارک الذی بیدہ الملک، اور آ سورت تبارک الذی بیدہ الملک ایں کہ ما شما اگر مصحف ءِ تہا، قرآن ءِ تہا بچارنیش تو سورۃ الملک ءِ نام ءِ تہا گندنی کہ آ 29می جز ءِ اولی سورت ایں۔ نو اے حدیث فضیلت ءِ سرا بو۔ اور اے حدیث کجا، اے سورۃ الملک ءَ مردم کجام وہدا بوانی، اشی بارہا لہتے روایت ہا کہ جابر رضی اللہ عنہ روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ وپت تاکہ الف لام میم تنزیل اور تبارک الذی بیدہ الملک نہ وان۔ روایت چو اے وڑا ایں، احمد، ترمذی ءَ روایت کتا، عن جابر رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان لا ینام حتی یقرأ الف لام میم تنزیل و تبارک الذی بیدہ الملک، کہ اللہ ءِ پیغمبر نہ وپت تا اے دوئیں سورتی نہ ونتاں، چہ آہاں توکا یکے تبارک الذی بیدہ الملک ایں۔ اور اے حدیث ہم صحیح حدیثے۔ ہمے وڑا ابن مسعود ءَ چہ روایتے ہست، من قرأ تبارک الذی بیدہ الملک، ابن مسعود گوشی کہ ہر کس تبارک الذی بیدہ الملک وانت کل لیلة، ہمک شپ، منعہ اللہ عز وجل بها من عذاب القبر، اللہ ہمائی سببا آئی ءَ چہ عذاب قبر ءَ بچارینی۔ وکنا فی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نسمیها المانعة، اور ما اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ اے سورت ءِ نام کتا مانعہ۔ مانعہ مانا، مانا کنوک و داروک، بزاں مردم ءَ چہ عذاب قبر ءَ بچارینی، یا قیامت ءَ، قیامت ءِ عذاب ءَ ہم بچارینی، پرچہ دگہ لہتے روایت ءَ کہ آ قیامت ءِ عذاب ءِ بارہ ءَ ہم گپ جناں کہ آئی دیما اے اسپر ءِ وڑا بیت و آئی ءَ نیلی پہ عذاب ءَ سر بوگا۔ اور دیما فرمائیں، وانها فی کتاب اللہ عز وجل سورة، اور آ ہما سورتیں کہ اللہ ءِ کتاب تہا ایں، من قرأ بها فی کل لیلة، ہر کس ءَ کہ ہمک شپ ونت، فقد اکثر و اطاب، آئی بزاں بلاہیں وشیں کارے کو۔ اور اے درستیں فضائل کہ بیان کنگ بوتا ہمائی سرا کایاں۔ نوں چدا معلوم بو چہ روایتاں کہ سورۃ الملک ءِ فضیلت بلاہیں اور سورۃ الملک ءِ وانگ ءِ وہد بہتریں شپیگیں، پرچا انچو کہ جابر رضی اللہ عنہ ءِ روایت ءَ چہ اتکگا اور ہمے وڑا ابن مسعود رضی اللہ عنہ ءِ روایت ءَ چہ اتکا۔ ابن مسعود روایت توکا کہ آ موقوف ءَ ابن مسعود سرا، ابن مسعود آئی توکا گوشگا کہ ہمک شپ بوانی، وقت متعین نہیں، شپا کجام وہدا بوانیتے۔ بلے جابر رضی اللہ عنہ والا روایت توکا ہستیں کہ کان لا ینام حتی یقرأ، کہ آ نہ وپتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ وپتا اے سورتے نہ ونت۔ تو اے روایت ءَ چہ مردماں ہمے شبین بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ وانگا، چہ وپسگا پیسر ونتا۔ تو بایدیں مردم اے سورت ءَ یاد بکناں اور کوشش ہمے بی کہ اے سورت ءِ یاد کنگ ءِ ہمراہی ءَ اے سورت ءِ احکام و اے سورت ءِ ترجمہ و معنی ءَ ہم بزاناں۔ بلے یک مردمے کہ نزانتش و اور آئی توکا یا عربی زبان ءَ نزان، یا دگہ انچیں چے ہستے کہ اشی معنی ءَ نزان۔ اے نہ کہ آ تاں اشی معنی ءَ نزان موانیت، نہ، اگر آ معنی ءَ نزان ہم بوانیت، انشاءاللہ اللہ تبارک و تعالی آئی ءَ ہمے فضائلاں دنت۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا درستاں عمل کنگ ءِ توفیق بدنت۔ وصلی اللہ علی نبینا محمد و آلہ و اصحابہ اجمعین۔